اڙيو نڀاڳي، آئون هاڻ ليٽان ٿو، ٿڪي ٿڪي آيو آهيان. اٿاري مون کي اهڙا خوش آڻندوسين. خانو ۽ مون نڀاڳا مون شڪل پڇڙا اٿي. اي رن ڇا آهي؟ وا اٿي ورنه ڪا شيء ڪونه ويندي آهي تو وٺي اچ. اڙي ڪونهي ته رن ڇا ڪو مون کٽايو آهي ڇا؟ اڙي جيڪو 46 رپيا ڪلو کائيندا هئاسين سو هاڻي 76 رپيا ڪلو آهي. ماٺ ڪري اٽي کي وساري ڇڏ. پريان گڏايو گاهه پيو آهي کي مڙيون هڻي کائي ڇڏ. هن؟ گهر ۾ چانور ڪونهي اٽو ڪونهي وٺي اچ وڃ. چانورن جو ته منهنجي سامهون نالو ئي نه وٺ. اڙي 200 رپيا ڪلو چانور ۽ چرس ايڏا مھانگا هن؟ پوء مون تون مون کي اهو سڀ ڇو پيو ٻڌائين؟ وڃي وٺي اچ. توکي نه ته پوء پڻهين شفن شرنائي کي ٻڌايان، جنهن اهڙي فصل سڪائڻ واري سونڍي مون سان پرڻائي. جيڏي مهل ٿو گهر ۾ گهڙان ٽين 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 ٽين، هي کٽو پيا هو کٽو پيا. اڙي ڪڏهن ائين چئي ته پاڻ سڀ کائي ڇڏيو ته هي اڌ بٽاٽو پاڻ ڀتو آهي. هن کي مريون هڻي کائي ڇڏ. هن؟ ڏس مون تنهنجي ڳالهيون سڀ برابر تنهنجي صحيح آهن پر منهنجي پيء کي ڪجهه به نه چئو. ڇو نه چوان ڙي؟ پڻهين قد ماري ويندو ڇا؟ جيڏي مهل ڏس نڀاڳ جو گٽڪيو وات ۾ چٻ چٻ هائو هائو. پوء ڪير سلام ڪندو ويو السلام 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 ماڻهو وائڙو ٿي ويندو. هي سلام جو جواب ڏنئي ڪي الائي اڃا اسلام ئي قبول ڪونه ڪئي آهي. هن؟ ۽ مون ٺهيو، تون هاڻ ڇڏ بابا کي. ڇڏان ڪو رنو پڻهين کي ڪڇ تي کنيو گهمان ڇا؟ اڙي انهي پڻهين کي ته ڪڏهن مائٽن ئي ڪڇ تي ڪونه کنيو. مائٽ به ڪڇ تان لاهي ڇڏندا هئس، چوندا هئا پري ٿي، ڪڇ تي کڻڻ جهڙو منهن آهي تنهنجو. ۽ مون ڇڏ هاڻ ان ڳالهه کي، تو مان ته ڦاسي وئي آهيان، هڪ ته صبح سان لائيٽ ئي ڪونهي. ڪونهي ته ان ۾ تعجب جي ڪهڙي ڳالهه آهي. لائيٽ چوويهن ڪلاڪن مان 12 ڪلاڪ ته بند هوندي آهي. 12 ڪلاڪن مان الائي گهڻا ڪلاڪ هلي ٿي خبر ڪا ڪونهي پر بل ايندو آهي 3000 3000 اڙي گهر ۾ پچايون ڪڻڪ جو اٽو ماني پچائي ڳاڙهي اسان وٽ انصاف اهو آهي. ۽ مون ڳالهيون ته سڀ برابر صحيح آهن تڏهن چوان ٿي سورن کان بچڻ لاء ڪو جنريٽر وٺي ڇڏ. ها ها نڀاڳي ها ۽ مون توکي ماري ڇو پيو؟ ماريان نه ته پوء تنهنجي پوڄا ئي ڪران نڀاڳي، جنريٽر وٺي اچان ها؟ پوء پيٽرول جا پئسا هتي وڃي پڻهين شفن شرنائي ڏيندو ها؟ جيڪڏهن ڏسين به پئي ته تيل جو اگهه روز روز وڌي پيو، روز روز وڌي پيو. بسون جا مالڪاڻ بسون وڪڻي بيل گاڏيون پيا وٺن. چون ٿا تلهار کان حيدرآباد جا پئسينجر نه ته به تلهار کان حاجي خان جا پئسينجر پيا بيل گاڏيون تي کڻنداسين. گهٽ ۾ گهٽ ڊگن تي پيٽرول جو خرچو ته ڪونه هوندو. هان؟ ۽ ها اها ڳالهه تنهنجي صحيح آهي ڏاڍي مهانگائي ٿي وئي آهي تيل به ڏاڍو مهانگو ٿي ويو آهي پر اها مون پڇا ته ڪر تيل مهانگو ٿئي ڇو پيو ڪير پيو ڪري؟ تيل جي ڪري هر شيء پئي مهانگي ٿئي هر شيء مهانگي روز روز پيٽرول جو اگهه وڌي پيو پر غريبي مزوري اصل اتي بيٺي آهي غريبن جي مزوري وڌي ڪونه ٿي ڇو غريبن ڪنهن جي پيء جو کاٽ هنيو آهي جو پئسن کان محروم هجن هان؟